جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جتنے وی ساڑے بھیناں بھرا تکنے آلے جی، سنگی دوست تکنے آلے جی، بزرگ تکنے آلے جی، بچے تکنے آلے جی، اور جس کنٹری وچ تکنے آلے جی، مقبوضہ کشمیر سو کنی، جموں کشمیر سو کنی، پاکستان سو کنی، پٹھان ساڑے بھیناں بھرا، پورا پٹھوار جی، پورا پٹھوار جی، جس علاقے چ اساں تکنے جی، شہزاد نی طرفوں تساں کی بہت بہت السلام علیکم۔ بریڈ فورڈ نا موسم ماشاءاللہ کافی نائس آ جی۔ جی ہاں۔ جھکھڑ تاں تیز آ لیکن دھپ شپ چڑھی وی۔ جی۔ تے ساریاں بھیناں بھراواں نی بہت بہت مہربانی جی، بہت بہت شکریہ پیار نا، محبت نا اور سپورٹ نا۔ جی۔ اور جس کنٹری چ تساں تکنے ہو۔ جی، جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جتنی ہماری پیاریاں بھیناں، پیارے بھرا، پیارے بزرگ، پیارے بچے، اساں دو جیاں نی طرفوں، ساری پوری فیملی نی طرفوں، سارے دیسی چینل بریڈ فورڈ نی طرفوں تساں کی بہت بہت السلام علیکم۔ ویلکم جی۔ اور بہت بہت دلوں شکریہ ادا کرنے جے اتنی زیادہ ساری سپورٹ کرنے ہو، سارے دیسی چینل بریڈ فورڈ سبسکرائب کرنے ہو، لائک کرنے، شیئر کرنے، کمنٹ کرنے ہو۔ ویلکم۔ بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ اللہ پاک سارے بھیناں بھرا بزرگ بچے خوش رکھے، اللہ آباد رکھے، اللہ جی جھولیاں ہمیشہ خوشیاں رہن، بھریاں رہن۔ آمین۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ جی۔ اج جی جلنے آں اساں لیڈز روڈ، بھائی اظہر ہوراں اساں کی بلایا وا، لیڈز اولڈ روڈ ہے نا؟ جی، لیڈز اولڈ روڈ، جی، جی۔ اتھے جاساں جی، انہاں نی شاپ ہی کوئی چکن چپس نی، برگر دینے، پیزے دینے، تے ماشاءاللہ انہاں اساں کی بلایا وا۔ تے ادھر ہن میں جلیا انہاں نی شاپ نی جانا، ویڈیو بناساں۔ جی۔ تے ناں سا شاپ نا؟ فلورنس۔ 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 اس شاپ پر جاساں جی جیڑا نا۔ جی۔ اج ویڈیو بنانے تے بھیناں بھرا ساڑے نال رہے، تے ویڈیو ماشاءاللہ بڑی زبردست اج بنسی۔ اتھا جلنے آں، اج ویڈیو کی بنانے آں سوہنی جی، جیڑا نا کوئی تکنے آں کیڑے کیڑے برگر اور کیڑے کیڑے پیزے بنانے اور کیڑی کیڑی چیز او بنانے۔ انشاءاللہ۔ فلورنس شاپ پر اساں آئی گئے جی، اے باہر تکو لکھیا فلورنس شاپ، لیڈز روڈ، لیڈز اولڈ روڈ آ۔ آئی گئے اساں اتھے۔ فون نمبر بھی انہاں نے لکھیا وا جی۔ کوئی پیزے شیزے آرڈر کرانے ہون یا کوئی بھی چیز جیڑا نا تساں آرڈر کرائی سکنے ہو فون نمبر پر۔ جی، السلام علیکم۔ اظہر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ اور صحت ٹھیک ہے؟ اچھا جی، اپنی شاپ نا کیا ناں ہے؟ فلورنس فرینڈ چکن جی، لیڈز روڈ۔ لیڈز روڈ۔ 95 9۔ اچھا۔ تے بھائی اظہر جی، تساں خالی اے دسنا جی کیڑی کیڑی چیز سب بناؤ۔ ٹھیک ہے۔ فریش فلٹ کرنے ہیں۔ ٹھیک ہے۔ جی، فریش فلٹ۔ فریش فلٹ ہے، اسپائسی ونگز ہے۔ اچھا، اسپائسی ونگز۔ چکن چکن ڈونر ہے، ڈونر میٹ ہے، گرل چکن کرنے ہیں اساں، پیری پیری، جی۔ گرل ونگز تے پیزے۔ ٹھیک ہے۔ اچھا، پیزے بھی بنانے ہو؟ جی، پیزے بھی بنانے۔ ٹھیک ہے، تو ڈلیوری بھی کرنے ہو نال؟ جی، بالکل، ڈلیوری بھی ہے، فون آرڈر بھی کرنے ہیں، جس چیز ہے تو اوپر ہی۔ جی، ٹھیک ہے۔ اور سب خیر خیریت ہے؟ شکر الحمدللہ۔ تو پاکستان کیڑی جگہ رہنے ہو؟ پاکستان میرپور آزاد کشمیر میں۔ خاص میرپور؟ جی، میرپور۔ آپ کا دعا سلام دیو نا جناب، میرپور نے بندے۔ سارے میرپور والے کے السلام علیکم جی، میرپور آزاد کشمیر۔ اے تکو جی، بندے کی سننے ہو تساں، بھائی اظہر ناں ہے انہاں نا، تے میرپور نے۔ تے اتھا انہاں نی شاپ ہے جی، BD3، لیڈز روڈ۔ لیڈز روڈ۔ لیڈز روڈ۔ تے اتھا ضرور تساں اچھو، پیزے کھاؤ، برگر کھاؤ، ڈونر میٹ کھاؤ، ہر چیز انشاءاللہ تساں مکس ڈونر بھی ملنا نا۔ مکس بھی ملنا۔ سارا کچھ ہے۔ ایوری تھنگ۔ چلو جی، ہن ساریاں چیزاں ساریاں کھلانے۔ ساریاں بھیناں بھراواں کی ہن دسنے آں جی، کیڑی کیڑی چیز اتھا بننی اور کیڑی کیڑی چیز تساں کی پسند اچھنی اتھا، انشاءاللہ۔ اچھا جی۔ برگر ہے جی، فلٹ برگر۔ اچھا، یہ فلٹ برگر ہے جی، فریش فلٹ برگر۔ اس کی ساس سے ڈپ کرنے ہیں۔ اچھا، یہ ایک برگر سے بنانا پیسی، ڈپ کس طرح کرنی ہو، ٹھیک ہے نا؟ انشاءاللہ۔ ہاٹ ونگ ہے جی، ماشاءاللہ، سو بیوٹیفل، ویری نائس۔ سادہ فرائیڈ چکن ہے جی۔ اچھا، اے ہے جی چکن۔ چکن کرنے ہیں، بریسٹ بھی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بالکل KFC والا سٹائل ہے جی، ماشاءاللہ، زبردست۔ بالکل جی، ہن جلو نا، جیڑی جیڑی چیز اساں بنانی ہو تساں، او نالو نال جیڑا تساں دسو۔ اچھا، اظہر بھائی ہے جی، شاپ نے اونر ہے۔ اچھا جی، اظہر بھائی جی، یہ کیا بنی رہیا؟ چکن ریپ؟ چکن ریپ بنی رہیا۔ چکن ریپ بنی رہیا جی۔ ٹھیک ہے۔ واہ جی، فریش لیٹس۔ ماشاءاللہ جی، چنگی بڑی فلٹ ہے جی۔ واہ۔ چلو جی، چکن راب تیار ہوئی گیا جی۔ ٹھیک۔ جناب جی، ڈونر شونر، تے چکن ڈونر وغیرہ لگا ہوا، اور ادھر فرائز ریڈی رہے جی۔ اچھا جی، ایہہ بنی گیا جی، ہن برگر جیہڑا ہے نا، گرم ہوئی رہیا برگر۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ جی، میں اور صحت ٹھیک ہے نا؟ شکر اللہ۔ کتھے رہنے ہو، پاکستان؟ راولپنڈی۔ راولپنڈی۔ تے کیا ناں ہے بھرو نا؟ محمد واجد خان۔ ٹھیک ہے جناب، تو کوئی پنڈی نے بندیاں کو سلام دعا کرو نا۔ پنڈی والا، میں یہاں آ کے بہت خوش ہوں۔ میرے نائک بہت اچھے ہیں، یہاں کام کرتے ہوئے مجھے بہت خوشی محسوس ہوتی ہے۔ اچھا۔ یہاں کا عملہ بہت اچھا ہے۔ بہت اچھے، ماشاءاللہ۔ بہت اچھی جاب ہے۔ ماشاءاللہ جی۔ آپ لوگ یہاں آؤ اور آگے موقع حاصل کریں۔ بالکل، کھانا شانا کھائیں، برگر، ہر چیز ملتی ہے، برگر کھائیں، پیزے بھی ملتے ہیں جی۔ بہت چیزیں ہیں یہاں پہ اچھی کھانے والی۔ فلورنس آئیں اور یہاں پر آ کے انجوائے کریں۔ بالکل جی، بالکل، مہربانی جناب، شکریہ۔ اچھا جی، ایہہ اک بنی رہیا جی سپائسی ڈپ برگر۔ جی، سپائسی ڈپ برگر۔ اچھا، اک نارمل۔ ٹھیک ہے۔ اچھا جی، ایہہ بنی گیا جی نارمل برگر۔ ہن جی بنسی ڈپ برگر ہے، دسنی ہے اک منٹ۔ ایہہ تکو، سپائسی ڈپ برگر آ۔ واہ جی واہ۔ واہ، زبردست جی، سپائسی برگر بنی گیا جی۔ اور ایہہ نارمل برگر بنی گیا۔ ماشاءاللہ۔ بھائی اظہر جی، ایہہ کتھا کم تساں سکھیا؟ KFC یا پاکستان سکھی آئے ہو؟ اتھے سکھیا نے؟ اپنی شاپ کندی نے تے؟ چلو جی، دو برگر تیار ہوئی گئے جی۔ تے ہن اساں ہن کیہڑی چیز بنانی نے جی؟ پیزا بناؤ جی، بالکل۔ پیزے جیہڑے جیہڑے بنانے ہون، او دسو نالو نال۔ پیزے سارے میٹ پیس ہے، چکن ہے، ڈونر ہے۔ جی۔ چکن ٹکا بنائی دیساں سب تو زیادہ۔ تندوری چکن ٹکا؟ ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ السلام علیکم۔ کیسے بھائی، ٹھیک ہو؟ اور صحت ٹھیک ہے؟ کہاں رہنے ہو، پاکستان؟ گوجرانوالہ۔ گوجرانوالہ۔ جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ پہلوان۔ کیا ناں ہے بھرو نا، ناں کی ہے؟ علی رضا۔ علی رضا۔ جی۔ اچھا، گوجرانوالے کو سلام دعا دیو۔ گوجرانوالہ سب کو یہی میسج ہے کہ یہاں پہ آئیں، ماحول بہت اچھا ہے۔ اچھا۔ اور یہاں پہ پاکستان کے جتنے بھی لوگ ہیں، ہاں جی۔ یہاں پہ وزٹ کریں، آپ کو اچھا ماحول ملے گا۔ بالکل۔ اور جتنے بھی کسٹمر یہاں پہ آتے ہیں، سب مطمئن ہو کے جاتے ہیں۔ بالکل۔ یہاں کا ٹیسٹ آپ کو یہاں کے حساب سے بھی ملے گا اور پاکستان کے حساب سے چاہیں گے، وہ بھی ٹیسٹ آپ کو یہاں پہ ملے گا۔ بالکل۔ دیسی سٹائل بھی ہے جی۔ دیسی سٹائل بھی ہے ہمارے پاس۔ بالکل، بالکل۔ انگلش اینڈ دیسی دوئے۔ دونوں، دونوں ہیں۔ واہ جی واہ۔ ادھر کے لیے ادھر کا ہے، پاکستان والے چاہیں گے تو وہ سٹائل ملے گا۔ بالکل، بالکل۔ تھینک یو جناب، بہت شکریہ۔ اور یہ ہیلدی فوڈ ہے۔ ہیلتھی فوڈ ہے، بالکل۔ یہ آپ یہ نہ سمجھیں آپ کی صحت پہ برا اثر، یہ ہیلدی ہے۔ اچھا، گوجرانوالہ کیہڑی جا رہنے ہو تسی؟ گوجرانوالہ شہر میں ہی رہتے ہیں۔ اچھا، شہر میں؟ ہاں جی۔ اچھا، کوئی رشتہ دار، کوئی دوست سنگی، ان کو سلام دعا دیو۔ سب کو میری طرف سے السلام علیکم۔ اور دیکھنے والوں کو یہی میسج ہے کہ یہاں پہ وزٹ کریں، آپ کو ماحول بھی اچھا اور صاف ستھرا ہے، آپ کے سامنے ہر چیز ہے۔ اچھا، گوجرانوالے کی ایہہ بھی آخو، کوئی ساڑی ویڈیو سبسکرائب کرن، لائک کرو، جی، شیئر۔ سب انشاءاللہ، سب جو بھی دیکھیں گے، سبسکرائب کریں اینڈ لائک اینڈ کمنٹس کریں اور شیئر کریں۔ تھینک یو ویری مچ جناب، شکریہ جناب۔ اچھا، ایہہ بنی رہیا جی ہن پیزا۔ چلو جی، اظہر بھائی ہور ہن بنائی رہے جی پیزا۔ تندوری چکن ٹکا بنسی جی۔ چکن ڈونر بھی کرنے ہیں، اس میں پیزا بھی۔ ٹھیک ہے، چکن ڈونر۔ آ گیا چینل، بس ہن دیکھنے رہنا اور لائک بھی کرنا۔ ماشاءاللہ جی، زبردست۔ اچھا، چیز جیڑی ہے، کیڑی یوز کرنی ہو؟ موزریلا؟ چیز 100% موزریلا۔ اچھا، ٹھیک ہے۔ چلو جی، 5 منٹ واسطے مشین ہی چلا گیا جی، 5 منٹ تو بعد پھر تک۔ آ جاؤ، پیزا آ گیا۔ پیزا ریڈی ہوئی گیا جی، ماشاءاللہ۔ تکو تندوری چکن ٹکا پیزا۔ اچھا، ادھر چکن گرل ہوئی گیا جی۔ ماشاءاللہ، زبردست۔ ماشاءاللہ جی، پیزے نی خوشبو بڑی زبردست ہے جی، زبردست۔ پراپر کک ہویا سارا۔ بہت ہی زبردست، ماشاءاللہ، زبردست۔ صحیح۔ ماشاءاللہ، زبردست۔ ماشاءاللہ، زبردست۔ نہ، نہ، نہ۔ سوس لو جی۔ اچھا، ایہہ کیڑا پیری پیری سوس ہے؟ ایہہ ہاٹ پیری پیری سوس ہے جی۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ بس چکن ریڈی ہے۔ بالکل۔ چکن ماشاءاللہ ہوئی گیا جی ریڈی۔ اچھا، اظہر بھائی، ہن کیا بنی رہیا جی؟ یہ رائس ہے جی۔ اچھا، یہ رائس ہے۔ مکس سیلڈ ہے۔ مکس سیلڈ تے رائس۔ اور اس میں چکن، پیری چکن۔ اچھا، اس نے پیری پیری چکن۔ پیری چکن۔ واہ جی واہ، کیا بات ہے۔ مزہ ہی آئی جانا جی کھانے کو۔ اچھا، یہ کتنے نی ہے جی؟ لازمی ٹرائی کرنا۔ جی۔ یہ 650۔ 650۔ ہاف چکن۔ ہاف چکن ہے جی۔ 10 پاؤنڈ فل چکن ہے ود ڈرنک۔ اچھا، ہاف چکن 650، جی۔ تو فل چکن 10 پاؤنڈ۔ 10 پاؤنڈ۔ جی، واہ۔ چار پیس ہوسن اسی طرح بڑے۔ چار پیس ہوسن۔ جی۔ واہ جی واہ۔ پر کھانے نا بھی مزہ اچھنا ہے۔ نان لے لو، رائس لے لو یا چپس لے لو۔ اچھا، نان بھی گھنی سکنے ہو؟ چپس یا اپنا آپشن۔ چپس بھی تے رائس بھی گھنی سکنے ہو۔ جی، سیم پرائس۔ کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ مہربانی۔ اچھا اظہر بھائی، ہن ایہہ دسو جی سپائسی برگر کتنے نا آ اور نارمل برگر کتنے نا آ؟ نارمل تے سپائسی سیم پرائس ہے، 4 پاؤنڈ۔ 4 پاؤنڈ۔ ود میل ہے۔ ٹھیک ہے۔ چپس اینڈ ڈرنک ہے۔ ٹھیک ہے۔ ونگز 350، سپائسی، جی، جی۔ چپس اینڈ ڈرنک۔ اچھا۔ چکن چپس بھی 350 ہے۔ 350۔ جی۔ پیزے نی آفر لگی ہے، 14 پاؤنڈ تھری پیزے۔ جی۔ تے ایک پیزا جیڑا او 650 ہے۔ ٹھیک ہے۔ ڈرنک اینڈ چپس۔ ٹھیک ہے۔ 5 پاؤنڈ نا صرف پیزا ہے۔ ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں جی۔ تے دو پیس کتنے نے چکن چپس؟ 350 نے۔ 350۔ 250 ون پیس ہے۔ اچھا۔ ود ڈرنک اینڈ چپس۔ ٹھیک ہے۔ 350، ٹھیک ہے۔ ٹو چپس، ٹھیک۔ ٹو پیس چکن۔ ٹھیک ہے۔ چپس اینڈ ڈرنک۔ کوئی مسئلہ نہیں، ماشاءاللہ، بالکل جی، KFC والا سٹائل ہے، ایگزیکٹلی، بالکل۔ ونگز بھی بالکل یہ سافٹ ونگز ہے۔ ہاں جی، بالکل سافٹ ہے، بالکل۔ سافٹ ونگز ہے۔ اظہر بھائی، میں 20 سالاں نا ایکسپیرینس ہاں۔ کک ہوئی ہے۔ میں خود KFC چ کم کرنا رہیا۔ ماشاءاللہ، زبردست چیز ہے، ونگ بھی اور چکن بھی۔ ایوری ڈے فریش یوز کرنا۔ فریش بالکل۔ اور برگر بھی، ماشاءاللہ۔ بالکل، یہ دیکھو، سافٹ فلٹ ہے۔ بالکل سافٹ، بالکل۔ تھینک یو جناب۔ ادھر بندے شندے بہی سکنے جی کھانا کھانے واسطے۔ صوفے اج ہی چکوائے نے سر۔ اچھا، صوفے چوائی سٹے نے؟ لیدر چینج کرا رہے ہیں۔ ٹھیک ہے۔ لیدر کرسیاں لگائیاں۔ اچھا، صوفے نے لیدر چینج کرانے ہو؟ اج ہی لے کے گئے فیکٹری والے۔ اچھا۔ کل ادھر۔ ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ تقریباً 8، 10 بندے بہی سکنے کھانا کھانے واسطے، ہیں جی؟ 8، 10 بندے بہی سکنے۔ جی، جی، بالکل، بالکل۔ اچھا، تو اور کوئی چیز نہیں کوئی جی؟ کیش مشین نی سہولت بھی ہے، اساں کول کیش مشین ہے، کارڈ بھی ایکسیپٹ کرنے ہیں۔ اچھا، باہر۔ کیش کرانا چاہے تو۔ ٹھیک ہے، کیش مشین ہے جی۔ واہ جی واہ۔ اچھا، اے جی کیش مشین، اتھوں تساں پیسے شیسے کڈھائی سکنے ہو، جے کڈھانے چاہنے ہو تے۔ بالکل جی، بھائی اظہر جی، اے بھی ہے۔ ہاں۔ اور سب خیر؟ ٹرائی کرو۔ بالکل جی، انشاءاللہ بھیناں بھراں کی آخو، شاپ نا ناں دسو، اتھے ضرور اچھو۔ چکن ہے جی، لیڈز روڈ، تھورنبری۔ بالکل۔ 959۔ بالکل۔ تے بھائی اظہر ہوراں نی شاپا پر ضرور چکر مارو جی، اور اچھے سو اچھا تساں کی کھانا ضرور ملسی۔ چلو جی، ہن اساں بھائی اظہر ہوراں کول اجازت گھنساں جی۔ ساریاں چیزاں بھیناں بھراں کی دسی سٹیاں۔ ماشاءاللہ، خود میں برگر اتھوں کھانا رہنا، پیزے کھانا رہنا، برگر بچیاں واسطے کھانا رہنا، چکن چپس کھانا رہنا آں، اور چکن ڈونر اور میٹ ڈونر سارا کچھ میں اتھوں کھانا رہنا۔ ماشاءاللہ، کھانا انہاں نا بڑا ہی پیارا آ۔ جتنے بھی بھیناں بھرا تھے، لیڈز ہوئی گیا، بریڈفورڈ ہوئی گیا، ضرور تساں چکر اتھا مارو۔ انشاءاللہ تساں کی اچھے سو اچھا کھانا لبسی۔ کیا حال ہے بھائی اظہر جی؟ تے چلو جی، ہن اساں کی دیو اجازت۔ انشاءاللہ پھر ضرور ملاقات کرساں۔ تے ساریاں بھیناں بھراواں نی بہت بہت مہربانی جی، بہت بہت شکریہ۔ ویڈیو لائک کرے، سبسکرائب کرے تے شیئر بھی ضرور کرے۔ بالکل جی، بالکل، مہربانی۔ اے بھائی ہور جی میرپور آزاد کشمیر نے، تے انہاں نا ضرور خیال رکھیا جتنے میرپور نے بندے۔ کیا خیال ہے جی؟ اللہ حافظ۔ ہن جی بھائی اظہر ہور نہیں چھوڑنے آنے، کھانا تساں نال کھڑسو۔ تے کھانا تساں کی دینے جی، تے پہلے بھی میں ٹیسٹ کیتا وا، لیکن گھر پھر جے تے ٹیسٹ کرساں، انشاءاللہ بھیناں بھراں نال شیئر ضرور کرساں۔ کھانا انہاں نا بہت پیارا آ، اور آپوں بھی ماشاءاللہ بندے بڑے پیارے، بڑی عزت والے بندے، ہر بندے نی رسپیکٹ کرنے۔ اور اس شاپا پر تساں ایسو، انشاءاللہ ضرور تساں کی ایک پیار، ایک محبت ضرور ملسی۔ کیا خیال ہے جی؟ انشاءاللہ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ آئی گیا جی واپس گھر۔ شاپ نی ویڈیو اساں بنائی آئے ہاں۔ تے کیا ناں سا شاپ نا؟ فلورنس۔ بالکل جی، فلورنس شاپ پر ضرور تساں جائے، BD3 لیڈز روڈ۔ جی۔ انہاں نا فون نمبر بھی ریکارڈ ہویا وا، فون پر بھی آرڈر کرائی سکنے ہو تساں، چاہے پیزے کرو، کوئی بھی چیز، ہر چیز بنانے۔ جی۔ اور ہر قسم نا پیزا بنانے۔ جی۔ میگریٹا پیزا بنانے، چکن والا پیزا بنانے، جی۔ تندوری چکن ٹکا پیزا بنانے، ماشاءاللہ۔ اس نے ڈونر پیزا بنانے، مکس پیزا بنانے، جی۔ ٹیونا سویٹ کارن والا پیزا بنانے، ہر قسم نے ماشاءاللہ پیزے بنانے، جی۔ سپائسی برگر بنانے، ڈپ برگر، نارمل برگر بنانے، چکن چپس بنانے، جی۔ اس نے علاوہ جی ہاٹ ونگز بنانے، جی۔ اور نارمل فلٹ برگر بھی بنانے، اور ڈونر میٹ اور چکن ڈونر بھی بنانے انشاءاللہ۔ جی۔ تے اور بھی مطلب چکن گرل بھی کرنے، ہاف چکن بھی تساں کی ملی جاسی 650 نا، فل چکن گرل والا کھاسو تے 10 پاؤنڈ نا لبسی تساں کی، ود رائس ہر چیز، جی۔ نان بھی ملسن ہر چیز انشاءاللہ۔ جی، اور ساڑے بڑے پیارے بھرا ہے آصف محمود۔ آصف محمود جی، کتھا ہونے؟ لوٹن۔ اچھا، آصف محمود راتی ٹیکسٹ کیتا سا جی، بڑا ہی پیارا انہاں نے ٹیکسٹ اساں کی لگا۔ جی۔ اور بڑے اچھے بندے۔ آصف محمود جی، تساں نی بہت بہت مہربانی، بہت بہت شکریہ، پیار نا محبت۔ اور لوٹن نے جتنے بندے، جتنے لوٹن نے بندے، تساں نی بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ اور آصف محمود اور انہاں نے بھانجے آریان محمود، اچھا۔ او آرمی وچوں واپس مڑے، آرمی سکول جیڑا۔ جی، جی۔ اور ماشاءاللہ انہاں گریڈز گھندے، بہت بہت مبارک ہوئے آریان محمود۔ بہت بہت مبارک جی، آریان محمود ہوراں کی جی۔ آریان محمود۔ آریان محمود۔ جی، جی۔ جی، جی، تساں کی بہت بہت مبارک جی۔ اور تساں نے ماموں آصف محمود ہوراں کی بہت بہت مبارک۔ بالکل جی، اور تساں نے بالکل۔ امی ابو ساری فیملی کی بہت بہت ساریاں کی مبارک۔ جی، پوری پوری فیملی کی بہت بہت مبارک جی، جی، بہت بہت مبارک ہے۔ اور آنیا ناصر آخنے سے ہماری امی عشرت ہوراں نی برتھ ڈے، ہیپی برتھ ڈے ہماری بہن، ہیپی برتھ ڈے تساں کی۔ کیا ناں سا نے؟ آنیا؟ آنیا انصر۔ آنیا ناصر۔ آنیا ناصر۔ انہاں نی امی نی برتھ ڈے ہے؟ جی، جی۔ باجی عشرت۔ باجی عشرت ہوراں نی برتھ ڈے ہے جی۔ Happy birthday, happy birthday, happy birthday to you, happy birthday. Happy birthday. باجی عشرت تساں کی بہوں بہوں اللہ پاک لمبی زندگی دے، خوشیاں دے، صحت دے، سکون دے۔ جی، بالکل جی، پوری فیملی کی جی۔ اللہ پاک تساں کی صحت دے، اللہ پاک سارے تساں نیاں بڑے پیارے بھرا دکھ، مصیبتاں، پریشانیاں، بیماریاں دور کرے اللہ پاک۔ ساڑے پیارے بھرا رئیس راجپوت فوڈ ریسیپیز۔ رئیس راجپوت جی۔ فوڈ ریسیپیز۔ تساں نی بہوں بہوں مہربانی جی، بہوں بہوں شکریہ۔ فوڈ ریسیپی۔ جی۔ ماشاءاللہ، اے بھی بڑے سوہنے۔ نائس چیزاں پکانے، بریانیاں، ہر چیز ماشاءاللہ۔ بالکل جی۔ انہاں نے چینل تکے، سبسکرائب کرے، لائک کرے، شیئر بھی ضرور کرے۔ اور ساڑے بڑے پیارے بھرا الطاف حسین، تساں نی بہوں بہوں مہربانی، بہوں بہت شکریہ الطاف بھائی۔ ساڑے پیارے بھرا واجد فیملی ولیج، انہاں کی ضرور سپورٹ کرے۔ واجد ولیج۔ واجد، واجد فیملی، فیملی ولیج۔ ولیج۔ جی۔ بالکل جی، انہاں نے چینل ضرور سبسکرائب کرے، لائک کرے، شیئر کرے۔ ضرور، اے بھی محنت کرنے، ہر بندہ محنت کرنا۔ دیسی چینل ہے جی انہاں نا، بالکل۔ اور عبدالصمد آنسے ماڑی کزن سسٹر ہے، اور 13 سالاں نے ہوئے، انہاں نا ناں عنایا نور ہے۔ بالکل جی، کیا ناں سا بھائی نا؟ نہیں، بھائی نہیں، ساڑے بچے نا عبدالصمد۔ عبدالصمد۔ آنسے ماڑی کزن سسٹر ہے۔ کیا ناں ہے نے؟ عنایا نور۔ عنایا نور۔ جی، جی۔ ہیپی برتھ ڈے عنایا۔ Happy birthday, happy birthday to you, happy birthday. اللہ پاک لمبی زندگی دے عنایا نور کی، اللہ پاک لمبی زندگی دے ساڑی بھین عشرت ہوراں کی، اور جتنے ساڑے پیاریاں بھیناں بھرا جتنے، بالکل جی، بالکل۔ اور اج اساں آپوں ویڈیو اس طرح بنانے پئے کہ عمر سکول اور بچے سارے اگے پچھے۔ اج تاں برتھ ڈے صحیح آخنے نا پئے، موبائل اک ماڑے ہتھے چ آ، اس نی وجہ سے تاڑی شاڑی نہ ماری سکنے۔ ویسے بچے گھر ہون تاں موبائل پونے، فیر اساں تاڑیاں شاڑیاں۔ تھوڑی ویڈیو بنی گئی کیونکہ گئے سے، انہاں کی بلایا سا فلورنس والیاں۔ بالکل جی۔ بہت چنگے ساڑے بھائی، ماشاءاللہ بہت چنگے ہیں۔ ماشاءاللہ جی، اظہر بھائی ہور بہت اچھے بندے، انہاں نی شاپا پر تساں جاسو، تساں پتہ لگسی، بہت اچھے بندے، ماشاءاللہ۔ تے انہاں نا تعلق آ میرپور آزاد کشمیر نال۔ جی، تے اللہ پاک سارے بھیناں بھرا کی خوش رکھے، اللہ آباد رکھے۔ جتنی ماڑیاں بھیناں ہیاں، جتنے ماڑے بھرا ہے، جتنے بزرگ ہے، جتنے بچے ساڑے چینل اپر ہے، اور جتنے دنیا چ ہے، سارے بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ بہت بہت شکریہ جی۔ ہن جلدی کر، اظہر بھائی کھانا دے جڑے آدمی، بہت ڈاڈھی بھوک لگی۔ بہت ڈاڈھی بھوک لگی، اس کھانے نی خوشبو ہی ایسی ہے نا۔ بہت زبردست خوشبو ہے۔ پھر بند کرساں، میں تساں ویڈیو بناساں۔ اللہ، اللہ، ٹھیک ہے، اوکے، اوکے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دو پیپسیاں جی۔ ماشاءاللہ۔ واہ جی واہ۔ اچھا، اک بھائی ہوراں ماڑے سے دتی اسی ہے۔ تہاڈے واسطے دتی ہے۔ تھینک یو بھائی اظہر جی، بہت بہت شکریہ تساں نا، پیار نا، محبت نا۔ تے جتنے بھی بندے جی کشمیر نے، تے بھائی اظہر ہور بھی کشمیر نے، انہاں نی ضرور سپورٹ کرے، شاپے نی، اور چینل زیادہ سے زیادہ سبسکرائب کرے، لائک کرے، اور شیئر کرے۔ شاپے کی انہاں کی شیئر کرے، جتھا تک ہونا چینل، تساں ضرور کرے۔ ماشاءاللہ جی، رائس اور چکن۔ ماشاءاللہ۔ واہ جی واہ، کیا بات ہے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، الحمدللہ جی۔ ماشاءاللہ۔ اے بہت پیاری چیز ہی کھانا۔ الحمدللہ۔ اے گرل چکن ہے جی۔ جی۔ مکس سیلڈ آ اور نیچے جو ہے نا اور رائس ہے۔ چاول ہے جی۔ چاول۔ جی۔ ٹھیک ہے۔ جی۔ اچھا جی۔ اے جی تندوری چکن ٹکا پیزا۔ ماشاءاللہ۔ واہ جی واہ۔ راتی بھی میں آخنا سا دل آیا وا پیزا کھانے۔ تساں کی اج بھائی اظہر ہوراں چاہیدا۔ میں چلو کل بھائی اظہر ہور دیسن دا کس تے پیسہ پٹاں۔ چلو جی، کھانے کی ہن اساں کرنے آں جی ٹرائی، انشاءاللہ۔ چلو جی، پہلے سب سے ٹرائی کرنے جی گرل چکن رائس پر، ماشاءاللہ۔ پیری پیری سوس بھی لگا جی چکن پر۔ نیمبو اپر مارو جی چکن نے۔ پیارا سیلڈ نال، واہ۔ واہ۔ اے بعد وچ سو کھائی گئے، پیزا ٹرائی کرو نا۔ جی۔ نائس آ۔ ہاں۔ ماشاءاللہ۔ کھانا چھوڑنے نا دل ہی نہیں کرنا۔ نہ، بعد وچ کھانے رہے۔ بعد وچ کیا کھاواں، ہن بھوک لگی وی میکی۔ او بعد وچ کھائی کے ہن پیزا ٹرائی کرو۔ اتنا زبردست چکن بنتا وا تے نال رائس۔ واہ جی واہ۔ چکن۔ ماشاءاللہ، چیز تکو پہلے۔ ماشاءاللہ۔ اے تندوری چکن ٹکا پیزا آ، اپر جلپینوز ہے، پیپرز ہے۔ تے اے ماشاءاللہ گرلڈ چکن آ تے رائس۔ گرل چکن اور رائس۔ جی۔ ماشاءاللہ، الحمدللہ۔ زندہ باد بھائی اظہر۔ چلو، تساں بھیناں بھراں کی اللہ حافظ آخو، پھر میں اللہ حافظ آخساں۔ ہن تو بھوک لئی وی۔ نہ، نہ، میں اللہ حافظ آخساں نا، تساں آخی رہو نا۔ کھانا تکی تے ہن بھوک لئی وی۔ چلو۔ ہن رہن نہیں ہونا تہاڈے کولوں۔ اے کنو۔ نہ، پہلے تساں اللہ حافظ آخی کنو نا۔ بالکل جی، اج ہن میں خدا حافظ تساں کی آخساں، پھر او آخسی کہ جی، کہ بندہ کونی تریا۔ موبائل پونے آلا بندہ کونی۔ پاکستان۔ مقبوضہ کشمیر سو کنی اور بٹھان ساڑے بھیناں بھرا، پاکستان، پورے یو کے اور جتنیاں وی کنٹریاں جی، تساں نی بہت بہت مہربانی، بہت بہت شکریہ جی، پیار محبت نا اور ساڑی سپورٹ نا بہت زیادہ ہے۔ پاکستان زندہ باد، کشمیر زندہ باد، ساڑے پیارے بھیناں بھرا زندہ باد، پیارے پیارے بھیناں بھرا۔ ہن تساں اللہ حافظ کرو۔ بھائی اظہر نی شاپ نی ضرور تساں سپورٹ کرنی۔ بھائی اظہر ہور کشمیر نے بندے، انہاں نی ضرور سپورٹ کرے، انہاں نی ویڈیو زیادہ سے زیادہ شیئر کرے، لائک کرے، سبسکرائب بھی ضرور کرے۔ اللہ حافظ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ہن میں ٹیسٹ کرنی ہے تے کری رہے تے پیارے بھیناں بھرا کی الوداع بھی کری رہے۔ بالکل۔ ہن ماشاءاللہ میں ٹیسٹ کرنی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ۔ بہت پیارا۔ ماشاءاللہ، چکن تے رائس بہت، بہت پیارا، ماشاءاللہ، بہت ٹیسٹی آ۔ کھادے بھی نہیں، میکی دسی کونے کھانے۔ کھادے نا۔ ہن تھوڑا جہا چکن پیزا ٹیسٹ کراں۔ ماشاءاللہ۔ واہ جی واہ۔ پاس ہوئی گیا جی بھائی اظہر چکن تساں نا۔ تے بھائی اظہر جی، تساں بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ بالکل جی، پوری فیملی۔ بہت بہت مہربانی، بہت بہت شکریہ، تساں پوری فیملی بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ اللہ پاک تساں نی روزی چ اور برکت دے، اللہ تساں کی اور کامیابیاں دے۔ بالکل جی، بالکل۔ جتنے ساڑے بھیناں بھرا، بزرگ، بچے، سارے کی اللہ پاک کامیابیاں دے اور اللہ سارے کامیاب دے۔ اور اے فلورنس شاپ ہی لیڈز اولڈ روڈ پر تھورنبری پوسٹ آفس کول، ضرور جائے، وزٹ کرے اور انہاں کھانا ضرور ٹیسٹ کرے۔ ماشاءاللہ بہت پیارا آ، پیزے، چکن، ہر چیز ماشاءاللہ پکانے۔ اور آسا جانے میں نکے واسطے بھی آنی ہونی آں۔ بالکل۔ اور سارے پیارے بھیناں بھرا، بزرگ، بچیاں نی بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ ساڑے دیسی چینل برافر کی ضرور سبسکرائب کرے، پیارے بھیناں بھرا جے نوے ہو، لائک کرے، شیئر کرے۔ پاکستان زندہ باد، کشمیر زندہ باد، ساڑے پیارے بھیناں بھرا جس جس کنٹری چ، جس جس کونے چ، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور بٹھان ساڑے بھیناں بھرا۔ ساڑے بٹھان پیارے بھیناں بھرا سارے زندہ باد۔ اور جتنی بھی دنیا پر بھیناں بھرا، بزرگ، جس جس کونے چ، سارے زندہ باد۔ بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ اللہ حافظ جی، اللہ حافظ۔ اللہ حافظ۔